الا ڇا وٺڻ آئي هيم، منهنجي ذهن تان ڳالهه ئي لهي وئي. الله سائين مدد ڪر. پهريون روزو آ، حالي ته روزي وٺ ڪئي آ، ڳالهه سمجهه ۾ ئي نٿي اچي. ها کير جو ڊٻو ته ڏجو هڪڙو. کير کليل ڏيانو؟ نه نه دٻي وارو ڏيو. نه ڊٻو نه هوندو آ، کليل ڏيانو. کليل پاڻي وارو ته ناهي؟ ڏيکار ته سهي. پيور واڙي جو کير آ. پيور واڙي جو آ. گهڻي ڪلو آ؟ 250 روپئي جو آ. هلو ڏي 20 روپيا لکي ڇڏ کاتي ۾، پوء ڏئي ڇڏيندي. ٻيو ڪجهه؟ ٻيو ڇا؟ چپس ڏي. ڪهڙي؟ هوء واري، اها نه، هيء واري هيٺان واري. ليز؟ ها، ننڍڙي لاءِ وٺ. هڪ هن بشيري نڀاڳيء مون ڦاٿو آ. او بشيري، اچ به سهين، پاڙن پٽي الائي ڪاڏي هلي وئينء. ٽماٽر گهڻي ڪلو ٿا ڏيو؟ ٽماٽا 450 روپئي ڪلو. 450 روپيا؟ 450 روپئي ڪلو. ٽماٽر آهن يا گوشت آ؟ گوشت سستو ٿي ويو آ. ٽماٽا ٽماٽر به سڄا ڦٿل آهن، هيڏي ڏس داغ اٿس تي. 450 روپئي ڪلو آهن. ٺيڪ آ. هل مون کي 20 روپئي سائو مصالحو ڏي. 20 روپئي سائو مصالحو؟ ها. اڌ ڪلو پٽاٽا به پاڻ جهڙا رکيا ٿي. جاڏي وڃي ٿي وڃ، ويندن سان گم ٿي ٿي وڃي. الائي کير سان کير ٿي وئي، الائي ڀاڄي وتئين الائي نه وتئين، الائي ڪهڙي مهل ايندي ڪهڙي مهل پچائيندي. سڄا ڪراڙا لڳا پيا آهن. هي ته ڏس، چڱي شيء ته رک، پاڙي ۾ ويٺو آهان. اڌ ڪلو پٽاٽا، ٻيو؟ ٻيو بصر ڏي. تور ته صحيح ڪري. تور ۾ به هيرا ڦيري. ڪيئن تور صحيح ڪيان؟ صحيح آ. هوڏي ڏس، ڪانٽو پوئتي ٿو وڃي، بيمان ڀيڻا. ٺيڪ آ، اڌ ڪلو پٽاٽا ٿي ويا. پاء ڪڪڙ به ڏي. پاء ڪڪڙ به ٿي وئي. جيرو وجهجان هن ۾. جيرو به وجهانس ٿو. مون کي وڻندو آ ڏاڍو. ٺيڪ آ، هي سائين پاء ڪڪڙ به ٿي وئي. ٻيو حڪم؟ پاء ڪڪڙ. حڪم ڇا مطلب؟ هڻائي ٽماٽر منهن ۾. روزي جو ٽائيم ٿو ٿيندو وڃي. اڙي ابا، هيڏي ته آ تيمور، هيڏي ته آ، هيڏي ته آ. هانء ۾ چڪ پيو آ. ڳالهه ته ٻڌ، هي بشيريء کي ڏٺ؟ ها، اتي سامهون ڀاڄي واري سان به جهيڙو ٿي ڪري. الله اڪبر، شل نه ڪو مليس، سڀ سان جهيڙو ڪرڻ بيهي ٿي رهي. چيس مار پوئي، چيس روزي جو ٽائيم ٿو ٿيندو وڃي. وڃيس چويس، چيس ماما سڏئي ٿو، چيس روزي جو ٽائيم ٿو ٿيندو وڃي، ڪهڙي مهل ماني پچائيندينء، ڇا ڪندينء؟ وڃيس چيس اچ گهر. مان چوانس ٿو، چوانس ٿو. بابا، ٻيو ٻڌايو نه ڇا کپي؟ بس ڏي. ٽماٽا نه کپن؟ نه. مصالحي ۾ وڌئي ني ٽماٽر؟ ها، مصالحي ۾ ٽماٽا ڪيئن وجهندم؟ ساوا ڌاڻا وڌامانء نه بابا. ٽماٽر هڪ به نه؟ نه، ٽماٽا 450 روپئي ڪلو آهن. بس پوء مان ڏهيء مان ۽ گدامڙيء مان ڪم هلائي وٺندم. ته بابا، ڏهي ۽ گدامڙيء ۾ ڪم هلايو نه، پئسا ته ڏيو نه. پئسا لکي ڇڏ. صحيح ٻڌاء بشيري. هڪڙو ڪاتو ڪليئر نه ڪيو آهي، وري هي به کڻي ملي ويندئي، ملي ويندئي، مريان ڪونه ٿي مان، صبر ڪر. سڀاڻي ڏئي وڃجان. ها. ڪيو ته هن به منهنجي لاء وڏو آزار آ نڀاڳيء، مان ڇا ڪيان؟ جيستائين اچي تيستائين تڙئي ٽٻي هڻي وٺان، ٻيو ڇا ڪيان؟ هي موٽر ڪنهن هلائي آ؟ اڃا موٽر هلي ٿي پئي. مون کان سوا نه گهر ئي اونڌو آ، موٽر هلي ٿي پئي، موٽر ته بند ڪيان مان. اڙي موٽر ڪنهن بند ڪئي؟ اڙي موٽر هلايو. غريب ماڻهو وڃي ڪاڏي؟ گدامڙي ٿي گهرايان، ڏهي ٿي گهرايان، ٻيو ڀلا ڇا؟ موٽر ڇو بند ڪري ڇڏيائين منهنجي؟ هاڻي ڌوين ڇا جي لاء ٿي؟ روزي جو ٽائيم ٿو ٿيندو وڃي، همت ڪر نه. سڙو وندڪو ڪروڌ ٿي، جاڏي وڃي ٿي، جنهن سان وڃي ٿي ته بيهي ٿي رهين، وڙ وڙهان، وڙ وڙهان. رمضان ۾ نه وڙهبو آ، شيطان ٻڌل هوندا آهن، توکي ڇوڙي ڇڏيو اٿئون ڇا؟